یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا خپسید قوایم دا زمان خبر اسپینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یستا چچا مانا لدی اوستا پا قدم تلدی زیری جنتی ورتا پدی دنیا را غالدی زیری جنتی ورتا پدی دنیا را غالدی ستامنا پانورو مینو خرو قسم شیرین دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا خپسید قوایم دا زمان خبر اسپینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا او دیر پاک اللہ باندے تگران یا حبیبا او تا پشانی نشتا دے مولا تسو قریبا تا پشانی نشتا دے مولا تسو قریبا وارا دیو کے رتبہ دی بیترین دا یا رسول اللہ عربی تا سرمی من یا رسول اللہ عربی تا سرمی مینا دا خپسید قوایم دا زمان خبر اسپینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا او یا محمد مصطفی ود درد یم غلام یما استاد ویسال وگی یما و پتا یم سلام سلام یا محمد مصطفی د درد یم غلام غلام امی غواړه ځانته مدینه دی ګلواري نادا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا خپسید قوایم دا زمان خبر اسپینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا او زو جمیل فانی گلا پتا باندې شیدایما ستا وصف می شغل دے پدغی کی لگیا یما ستا وصف می شغل دے پدغی کی لگیا یما زاک قافی زما دو شیر خلدواری دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا خپسید قوایم دا زمان خبر اسپینا دا
یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی مینا دا یا رسول اللہ عربی تا سرمی